ہک ٹکٹ تے ݙو شو۔ چاچو جہانگیر میکوں دوائی ݙیندا پئے تے چاچو مصطفیٰ میکوں خون ݙیندا پئے۔ خون ہی لویسوں تے دوائی چیسوں۔ دوائی مارکا کیڑھی ہے؟ پہلے اساں اوکوں ایہو کر گھنوں، جہانگیر بھائی ہے اپݨا پٹھان ہوٹل توں، پٹھان ہوٹل دا مالک ہے۔ او دوائی بھڄیندا پیا کہ یار میکوں آپ کوں ہر 15 ݙینہاں بعد بلڈ لڳدا ہا، جیڑھی دوائی انہاں میکوں 15 ݙینہہ میکوں آکھی ہے، لیکن میں چھی ݙیہاڑاں کھادی ہے۔ چھی ݙیہاڑاں دے بعد میکوں نہ بلڈ لڳدا ہے تے نہ ہی میکوں مطلب دوائی کھاوݨی پوندی ہے۔ دوائی رک ڳئی، اوہی رک ڳئی۔ اللہ کرے، میں وی دی وی دلی دعا ہے کہ میݙا مالک مولا او دوائی ایجھی کم کر ونڄے، صرف ایں دے نہیں، جتنے 234، 35 ٻچہ ہے اپݨے سارے لیے دے وچ تھیلیسیمیا وارڈ دے وچ جیڑھا ایڈمٹ ہے، مطلب کہ او جیکوں بلڈ لڳدا ہے، تے میں انہاں کوں وی اویئرنیس، مطلب کہ جتنی کوشش تھی آسی، میں انہاں کوں دوائی وی گھنوا کے ݙیساں۔ تے اللہ دے حکم نال اللہ پاک مہربانی کرے، اویس ملک وی ٹھیک تھی ونڄے تے سارے ٻچے جتنے وی بیمار ہن، سارے ٹھیک تھی ونڄن۔ غفور الرحیم ہے، اگر شفا رکھ ݙیوے تاں ککھاں شفا ہے، اگر نہیں رکھے تاں بندہ رلدا رہ ونڄے، کجھ ہی نہیں بݨدا۔ او مالک غفور الرحیم ہے، کیوں جو کوئی شے بݨاوݨ لڳدا ہے تاں میݙا مالک آہدے فیکون، بس ہو جا، بس او اوں ویلے تھی ویندی، اوں ویلے بݨ ویندی۔ اگر غفور الرحیم کرے چا تاں دیر کوئی نہیں۔ اڄ اویس ملک بلڈ لویندا پئے، مصطفیٰ بھائی آندا پئے بلڈ ݙیوݨ۔ تے جہانگیر بھائی دوائی بھیڄݨی ہے، میں اتھوں دوائی گھدی ہے، لیکن انہاں آکھیا یار اے نہیں، میں اوکوں اے واٹس ایپ کیتی ہے، انہاں آکھیا میں گھن کے بھیڄے نا، اوہا دوائی کھواوݨی ہے۔ کھوینے ہیں، اللہ خیر کرے، دوائی اویس ملک کوں اللہ کریسی ٹھیک تھی ویسی۔ جوں ہی ٹھیک تھیسی، تساں میݙے نال رابطے کریسو، جیندے جیندے ٻال ہن تھیلیسیمیا دے، کوشش کریساں میں انہاں کوں آپ ڳولیساں۔ اللہ دے حکم نال کوشش ایہا ہے، دعا بار بار ایہا ہے کہ میرا مالک مولا جتنے وی پاکستان دے ٻچے بیمار ہن، جتھاں جتھاں وی ہن، انہاں کوں شفائے کاملہ۔